من 82 تناظروا مع les juifs. موش عنترة ولا زعما تفلسيف، ولا انا يا مغرور ولا راكبني جن. نقصوا في ال vitesse، تمشيو في الخفيف، وتأناو شوية تديو غير الكفن. غارقين في الفساد طول الشتا والصيف، ما تخراوش نتم، راح العلم والفن. من 82 تناظروا مع les juifs. الصورة: الحصاد المغاربي، Algérien Israël Relations، فيديو بعنوان ويكيليكس تفضح العلاقة الجزائرية الإسرائيلية على اليوتيوب. من 82 تناظروا مع les juifs، تخدعوا بالدين وبحب الوطن. والله انا الغلبان نسيكم في رغيف ونسيكم في شعير وفي ماكلة تبن. والله انا الغلبان نسيكم في رغيف ونسيكم في شعير وفي ماكلة تبن. بسم الله نبدا نوثق من سطيف. الرابط اللي قدامكم: قطاع السكن في قلب الاعصار بسطيف، رخص بناء أنزلت خارج أسوار مديرية التعمير والبناء بسطيف، مدير التعمير والبناء السابق في ورطة، والمرقين والمقاولين مصدومون. بسم الله نبدا نوثق من سطيف، ومش قصدي الكلاب ولا هذا المنتن، قصدي الروس الكبار مولهم في جنيف وفي الاسبان القصر والفيلا في لندن. قصدي الروس الكبار مولهم في جنيف وفي الاسبان القصر والفيلا في لندن. تعرفوا نبدا، لا اسائل الكلاب الضاله ولكن اسائل اصحابها. دمينا عندي شوف واعظم من الارشيف، وقاضي العاصمه يقولوا ما يقدر يسجن. في هذا المعنى، والي مينا يفتح تحقيقات ضد أباطرة المشاريع. الصورة اللي قدامكم: قضية التحقيق بالعاصمة يستدعي 56 متهم في ملفات الفساد. منين هذو؟ منهم مديرين للتعمير والبناء ومقاولين وأصحاب مكاتب دراسات بشلف. في ملفات ميلا، الخبر: ميلا ولاية الملفات السوداء، على الفيسبوك. الشيخ الطيب في 2007 جا الخبر ظريف، وسمعنا بالدرك يجاوب مواطن. الرابط على مجلس عربنا بعنوان رسالة مفتوحة، تعليق على خبر الدرك يحقق في مديرية الدلاد بميلا. يقال وقتها وروج وحاول تسويق الغنوة بناء على شكوى مواطن. في 2007 جا الخبر ظريف، وسمعنا بالدرك يجاوب مواطن. المنطقة الزابور للمدروقي بالكيف، وشكون من تيزي خرج القبائل تلعن. 1100 مسكن قولوا يا لطيف، وما ننساش البوسطة وفضايح الأمن. يشوفوا هذا القرار الحفظ في دبرهم. في الجرنان قرينا شوية قبل الخريف. واش قرينا يا جماعة؟ قدامكم: دركيين يستولون على 360 ألف أورو كانت بحوزة التاجر. وين بلاصة هي؟ في شنو؟ مش في فرنسا ولا في إليزي. في الجرنان قرينا شوية قبل الخريف: الموش الدركي يشهد النظام متعفن. في قرار الحفظ شوف الاسم خباط ساسي، هذا سهري. عملية اختطاف مؤكدة بألف دليل ودليل. البقية في حياتكم.